سەرۆک داناڵد ترەمپ لەبەردەم کۆنگرێسی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکادا وتارێک پێشکەش دەکات. لەگەڵ پێشڕەویەکانی لەشکری عێراق لە موسڵ، گۆڕێکی بە کۆمەڵ لە ناوچەی حەمام عەلیل دەدۆزرێتەوە. هێزەکانی سوریای دیموکرات دەڵێن هاوپەیمانێتی نێونەتەوەیی دڵنیایی داوە شاری منبەج پارێزراو دەبێت لە بەرامبەر هەڕەشە دەرەکیەکان. خۆش هاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنتنەوە. کورد کۆنێکشن بەرنامەکە پشکا کوردیا دەنگی ئەمریکا لێرە لە واشتن ڕۆژین سێشەم و هەینیان لە ئێن ئاڕ تی تێ وەشاندن. سڵاڤین گەرم ئیشەڤ سەرۆکی ئەمریکی دۆناڵد ترەمپ دێ گوتارەکێ ژ بۆ هەردوو جڤاتên کۆنگرسê بخوینە، پێشبینی ژی هەیە سەرۆک بەرنامە خەرجیا حکومەتێ یا ساڵا بێ ژ ئەمریکیان ڕا ئەشکەرە بکە تێدا خەرجیا بەڕەڤانیێ زێدە بکە لێ بەرنامێن ئالیکاریێن دەرڤە و خەرجیا ناوخwe کێم بکە. Serokê Amerîka Donald Trump mijarên serekeyên gotara xwe digel fermandarên wîlayetên Amerîka li Koçka Spî hevbehir kirin ku biryare bi dirêjahî li ser van babetan li gotara ev şev li berdem Kongresî rawestit. Ev bûdce li gor sozên min têt ku sengê li ser parastina Amerîka, şerê terorîzmê û nehêlana tawanan û dadgehkirina tawanbaran yan dûrxistina wan ji tevaya welatî dikin. Digel zêdekirina bûca Wizareta Berevaniya Amerîka û kêmkirina programên navxweyî, endamên Kongresî bihîvîne derbareyê reformên bûcê û çavdêriya saxlemiyê ji serokî bipîsin. Lê ew komariyên Kongresê bi giştî li ser hilweşandina sîstema saxlemiya Obama û kêmkirina bûceyê û pirsên parastina sînorê li hev dikin. Divê ev tişt hebe da ku lihavhatin di navbera komariyan de çêbibe. Li aliyê dî Demokrat di rewşekê de ne ku amade ne dijî pêşniyazên serokê Prawestin wekû rêberê nî yê Partiya Demokrat dibêjit ew rê nadin Trump welatê me jek cuda biket. Donald Trump, Tu tiştekî bo Amerîka nakî. Em rê nadin ev baweriya Amerîka ji hev bikeve. Ev e ewa em bikin bo cihkirina bihayên Demokratan. Demokratên hevrik li jêrnavê Jek Venabit li hev hatin û xwenîşandan li berdem ofîsa Komariyan li wîlayeta Arizona dijî rêbaza Serok Trump kirin û ji ber ku Kongresê Amerîka li demê bihên vedanê ye civîn naêne pêkînan û çi rê li berdem Demokratan namînit ji bilî xwenîşandanan da nerazîbûna xwe dijî vê siyasetê diyar bikin. Şervanên dêrî nexweş in, ew dama û jar in, ya wan pêdivî bi wan nahête kirin. Li Arizona ya navdar ku wîlayetekî komariyan e pê naçit nûnerên wê li Kongresî dijî Trump rawestin, lê divê guh li daxwazên demokratên hevrik û dijberên siyaseta Trump bi giştî bigirin. Ev xwenîşandane li demekê dêne kirin Serok Donald Trump xwe amade dikit bo vî şerê siyasî ne bi tenê dijî demokratan lê herwesa dijî mîdyayê. Divê em şerê wan bikin. Ew şareza ne û fêlbaz in û her wiha ne li cihê baweriyê ne. Hindek komarî hêrişên serokî dijî mîdyayê bi pêdivî nabînin li dema Serok Donald Trump hewl didit piştevaniya xwe ya lawaz li gor rapirsiyan bilind bikit heta bersiva dengderên Emrîkî ji aliyê Kongresî ve bête dan. سەرۆک دانۆڵد ترامپ دەڵێت لەو بڕوایەدایە براک ئۆباما سەرۆکی پێشووی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بەرپرسە لە دزەکردنی زانیارییەکانی بەڕێوەبەرایەتییەکەی و هەروەهاش ئەو توڕەییەی لە سەرانسەری وڵاتدا ڕووبەڕووی کۆمارییەکان دەبێتەوە. ئەم وەڵامەی سەرۆک ترامپ لە وەڵامی یەکێک لە پرسیارانەدا بووە لە دیمانەیەکیدا لەگەڵ کەناڵی فۆکس نیوز سەبارەت بەوەی ئایا بڕوای وایە سەرۆک ئۆباما بەرپرس بووبێ لە توڕەیی و ناڕەزایی ئەم مانگەی کۆمارییەکان لە ئەمریکادا. لە درێژەی دیمانەکەدا سەرۆکی ئەمریکا باسی لەوەش کردووە چۆن دزەکردنی زانیارییەکان بۆتە مایەی تێکدانی کارەکانی لەم ماوەی ئەم یەک مانگەیدا لە کۆشکی سپی. دەمەکە کۆشکا سپی داخواز ژ وەزارەتا بەڕەڤانیا ئەمریکی پەنتاگۆن کری نەخشەیەکی ژ بۆ بلەسخستنا شەڕی لە دژی کۆمەڵە دەولەتا ئیسلامی داعش داڕیژە. کاپتن جێف دەیڤس پەیڤدارێ پەنتاگۆن راگهاند ku wan bernivîsê stratejiyek leşkerî û siyasî dariştiye ew ne encamê hevsengiya şerê nihayê yê li dijî xirabkarên Sunnî ye lê pitir nexşeyekî cîhanî ye, giraniya wê ne bi tenê li ser Iraqê û Sûriyeyê ye, ew tevaya komelên cîhadiyên weke El Qaîde vedigire û renge pêtivî bi danana hêzên pitir yên Emrîkî be li Rojhilata Navîn eger ne bi jimareyeke mezin jî be. لە واشنتن داواکانی هەردوو لایەنی کۆماری و دیموکراتەکانیش هەروا دێ و زیاد دەبن سەبارەت بە کردنی لێکۆڵینەوەیەکی بێلایەن لەسەر هەوڵەکان و کاریگەرییەکانی ڕووسیا لەسەر هەڵبژاردنەکەی ساڵی ڕابردووی سەرۆکایەتی ئەمریکا و هەروەهاش لەسەر هەبوونی هەر جۆرە پەیوەندییەک لە نێوان مۆسکۆ و کاربەدەستانی ناو بازنەی سەرۆک ترامپ. کۆشکی سپی بەرەنگاری ئەم هەروادیە و زیاتر بوونی داوایانە دەبێتەوە، هاوکاتی ئامادەکارییەکانی سەرۆک ترامپ بۆ یەکەم وتاری لەبەردەم کۆنگرێسدا. Serok Trump di gotara xwe ya roja şembê de pêdaçûnek li ser peyama aborî kir ku li ber e roja sêşembê wê daxuyaniyê bidet. Em ê hewl didin ku va karan dîsa zivirînin. Ev karên perekê baş didin. Lê astengiyên mezin hiş mane di nav wan de Rûsya. Em divê lêkolînan li ser çalakiyên wan bikin ji ber ku ew kesên ne baş in. Kongresmanê Dêrînê Komarî Darrell Issa dengê xwe gihand Demokratan û daxwaza dozgerekê taybet dikin ji bilî kesên nêzîkî Trump. Divê kesek bê destnîşankirin ku di kempêna Trump de cih negirtbe û ji aliyê wî ve destnîşan nekirbe. Em piştrast in ku her lêkolîneke bête kirin encam dê her ew bin, ku me çi peywendî digel Rûsya nebû ku bandorê li ser hilbijartinan biket. Koşka Spî dibêje dem hatiye dawî li vê mijarê bînin. Divê em dawiyê bi hindek mijara bînîn û dest bi wan kara bikin ku bo gelê Amerîka giring e. Ez bawer nakim ku ev mijar êk ji wan bit. Lê Demokrat dest ji vî babetî bernadin. Wezîrê Dadê divêt xwe ji mijarê dûr bixit. Bila em lêvekolînê xwe bikîn û bi xwe rastiyê vebînîn. Çend komîteyên kongresê ku di destê komariyan de ne, lêkolînan li ser çalakiyên Rûsya dikin. Em çaverê ne bizanîn dê çawa bît. Proseyeke taybet, rêyeke rast e bo vê lêkolînê. Vica encamên lêkolînê çawa bin, Trump dê berdewam torabûna xwe li ser mijara kêşebar ya mîdyayên nûçevanî diyar diket. Pirsa Kurdan li Rojhilata Navîn gihaya qonaxek hestiyar. Hevdemê nerehetiyên Iraqê Kurd pirsa serxwebûnê tînin holê. Li Sûriyê jî Kurdan destkeftên baş bi dest ve înane bi taybet di şerê DAIŞ de û gelek nêzîkî Amerîka jî bûne. Lê rastî dijminatiya Tirkiya dibin. Gelo Amerîka wê çi ji Kurdan re bike piştî nehêlana DAIŞ? Şerê giran û dirêj ya li Rojhilata Navîn roj bi roj encamên nû tîne holê. Aktorên navneteweyî jî di vî şerê giran de cih girtîne û ew hêzên Kurda jî wek aktorek gelek girîng dibînin di vî şerê dijwar de. Di dawiya vî şerî de encamên çawa yê bên holê? Sinûrên dewletên Rojhilata Navîn yê bê guhurtin an na? Bi taybetî aliyê Kurdan piştî şerê dijî DAIŞ'ê yê statuyek çawa dest bêxin? Ev pirsên he niha pirsên sereke ne û benda bersiva ne ji. Ji Enstîtuya Brookingsê Kenneth Pollack balê li ser Herêmê Kurdistanê dikişîne û dibêje rabirûya Iraqê nikare bibe pêşeroja Iraqê. Kurdistan has to be. Kurdistan babetek herî giring e. Şaşiya herî mezin piştî Şerê Cîhaniyê Yekê girêdana Herêma Kurdistanê û Iraqê bû. Ev hevparî û zewac gelek xirab bû. Kurd naxwazin bibin beşek ji Iraqê û ev diyar e. Rewşa niha heyî li Rojhilata Navîn divê bihê guhertin. Ev gelek zelal e ku raboriyê Iraqê nikare bibe paşeroja Iraqê. Pirsek din jî gelo desthilatdariya nû ya Amerîkayê çawa nêzê Kurdan bibe? Zanistên li Washingtonê hewl didin ku bersiva vê pirsê bidin. Trump di kimpeyna serokatiya xwe de ji soza piştgiriyê dayîbû. Lê hî ev piştgirî sedê sed nediyar e. Ji Enstîtuya Washingtonê zanistê siyasî David Pollack dibêje, eger çendîn dewletên li herêmê piştgiriyê bidin statuyek bo Kurdan, wî demê Amerîka jî yê piştgiriya xwe dide Kurdan xurttir bike. Bi nêrîna min eger hîn hevalbendên Emrîka yên li Rojhilata Navîn rêya xwe di derbarê Kurda bigorin, wî demî Emrîka jî dê helwêsta xwe bigore. Ev e hêj nehatiye holê. Eger bê holê jî divê mirov rola Îranê ji bîr neke û helwêsta Îranê li Rojhilata Navîn sedema gelek astengan e. Ji Enstîtuya Hudson ji Michael Prench dibêje, Hebûna Herêmê Kurdistanê li Rojhilata Navîn ji bo Amerîka gelek giring e. Beşek ji Iraqê bêhtir hevparê Amerîka ye û nêzî demokrasiya Amerîka ye. Ev Kurdê Iraqê ne. Bandora Îranê li Rojhilata Navîn niha gelekî zêde bûye. Ji bo balansa hêza Îranê Kurd gelekî girîng in ji bo Amerîka. Ez bawer im Herêma Kurdistanê dê bibe nimûne ji bo Rojhilata Navîn. Li Washingtonê gelek pirs benda bersiva ne. û siyaseta desthilatdariya nû ya Amerîka ya Rojhilata Navîn sadê sad hîn ne zelal e. Zanistên enstîtuyan hewl didin ku di derbarê siyaseta Amerîka ya Rojhilata Navîn de bersivan bibînin. Aram Acar, Dengê Amerîka. هێزە سەربازییەکانی عێراق بەردەوامن لە هێرشەکانیان بۆ سەر مۆڵگاکانی داعش لە ڕۆژاوایی شاری موسڵ و وەک سەرکردە لەشکرییەکانیش باسی دەکەن پێشڕەوییەکی بەرچاو کراوە و دەشڵێن لە یەک کاتدا شەڕیش دەکەن و خزمەتگوزاریش بۆ ئاوارە نوێیەکانی ئەم شەڕە دابین دەکەن. هاوکات لە ناوچەی حەمام عەلیل وەک سەربازەکان باسی دەکەن گۆڕێکی بە کۆمەڵیان دۆزیوەتەوە کە هەزاران کەسی تیادا کوژراون. بە هەزاران کەس و زۆربەشیان بریندارن، هاوکاتی هێرشەکان لە ڕۆژاوای شاری موسڵ زێدی خۆیان جێهێشتووە، سەرکردە لەشکرییەکان دەڵێن، لە ماوەی 48 کاژمێری پێشوودا زیاتر لە 6000 کەس خۆیان دەرباز کردووە و چاوەڕوانیش دەکرێت ژمارەکە زۆر زیاتریش بێت لە ڕۆژانی داهاتوودا. زۆرێک لەو خەڵکە بە دەستی داعش بریندار کراون و کاتێک دەگەنە لامان چارەسەری پێویستیان بۆ دابین دەکەین لە بنکەیەکی تەندروستی ئەم نزیکانەدا و ئەوانەش کە لە ڕەوشێکی خراپدان دەستبەجێ دەنێردرێن بۆ نەخۆشخانەکەی حەمام عەلیل، ئەو خەڵکە ڕووبەڕووی مەینەتی زۆر بوونەتەوە، پێویستیان بە یارمەتی و کۆمەکی نێونەتەوەیی و ڕێکخراوە مرۆیەکان هەیە. هەژاری و بێ خۆراکیش هۆکارێکی تری خۆدەربازکردنی خەڵکە لەو ناوچەی موسڵ. لەبەر برسێتی ڕام کردووە، مشتێک ئاردم نییە. بۆردوومان و هێرشی خومپارەیی هەراسانیان کردین. سێ ڕۆژ بە پێ دەڕۆم تا دەرباز بین. لە خانوویەکی داڕووخاودا تا بەرەبەیان ماینەوە و ئیتر بە پێ دەرچووین، خۆمان گەیاندە ئێرە تا خۆمان لە برسێتی و بۆردومان دەرباز بکەین. مناڵەکانمان زۆر برسین، مردین لە برساندا. هێزە سەربازییەکانی عێراق پێشڕەوییەکی بەرچاویان کردووە لە ڕۆژاوای موسڵ و توانیویشیانە دوو شوێنی ستراتیژی کۆنترۆڵ بکەن، فڕۆکەخانەی موسڵ و سەربازگەی غزلانی، ئەمەش وەک شیکەرەوە ئاسایشییەکان دەڵێن بوونەتە مایەی باڵادەستی هێزە عێراقییەکان. المعسکر یقع علی منطقە ربوە مرتفع. سەربازگەی غزلانی لە بەرزاییدایە و تەنانەت داعش ناتوانێ بە ڕاستەوخۆ یان بە ناڕاستەوخۆ بە خومپارە و ئاربیجی هێرش بکات، ئەگەریش بیکات ئەوا هیچ کاریگەرییەکی نابێت، بەهۆی شوێنەکەی ئەم سەربازگەیەوە هێزەکانی عێراقی دەسەڵاتی زیاتریان بەسەر ناوچەکەدا دەشکێت. شیکەرەوە بە دووری نازانن لە ئایندەیەکی نزیکدا کردە لەشکرییەکان جارێکی تریش سنوورەکانی عێراق سووریا بگرێتەوە هاوکاتی پاشەکشەی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی. اعتقد ان تلک الضربات. پێم وایە هێرشی تری سەرکردایەتیی هاوبەش لە چەند ڕۆژی داهاتوودا دەکرێن و ئەو ناوچانە دەکرێنە ئامانج کە تیرۆریستان تیایدا چالاکن. دەوڵەتی ئیسلامی بۆ کەمکردنەوەی فشارەکان و دوای شکستەکانیان پەنا دەباتە بەر سێرەگرەکانی بۆ ڕاگرتنی پێشڕەوییەکانی لەشکری عێراق. تم تطهیر حی الجوسق. ناوچەی ئەلجوسقمان بە تەواوی کۆنترۆڵ کردووە و پێشڕەویەکانمان بەردەوام دەبن و توانیویشمانە ژمارەیەک سێرەگرانی داعش لەناوبەرین. پاش ئازادکردنی ناوچەکانی دەوروبەری حەمام عەلیل، پێدەچێ گەورەترین گۆڕی بە کۆمەڵ لە مێژووی شەڕی دژی داعشدا دۆزرابێتەوە. هذه الحفرە الخفسە. ئەمە چاڵی ئەلخەسفەیە، تەمەنی ئەم چاڵە سەدان ساڵە و 65 مەتریش قووڵە و ئاو و گۆگردی تێدایە. داعش لەم سێ ساڵەی ڕابردوودا بەکاری هێناوە و حەوت بۆ 8000 کەسی عەرەب و کورد و ئیزەدی و کریستیان و شەبەکی فڕێداوەتە ئەم چاڵەوە، گوێیان نەداوەتە منداڵ و ژن و پیر و پەککەوتووش، ئەمە کارەساتی ژیانی موسڵ نیشان دەدات. ڕووبەری ڕۆژاوای موسڵ بچووکترە لە ڕۆژهەڵاتی شارەکە، بەڵام لە ڕووی دانیشتووانەوە چڕترە، وەک نەتەوە یەکگرتووەکان مەزەندەی دەکات، نزیکەی 800,000 کەس دانیشتووی ڕۆژاوای موسڵن. پشتی بەشداریی di konferansê ewlehiyê de li Elmanya Serokê Herêma Kurdistana Iraqê Mesûd Barzanî du rojan li Tirkiyê bû. Li gora ragihandina Tirkiyê babetên nîqaşê şerê DAIŞ piştevaniya diravî ya Tirkiyê ji hikûmeta herêmê re û pirsa hebûna pkk li Şingalê. Egerçî çi ji kombûnan derneketiye lê daxuyaniyeka Serokatiya Herêma Kurdistanê dibêje Erdogan soz dane piştevaniya herêmê bike di şerê DAIŞ de. Gelo pêşbîniya çi encaman ji vê seredanê tê kirin? Em ê vê pisyarê û çendîn dî jî arasteyê Doktor Rêbwar Reşîd bikîn Hevserokê Kongra Neteweya Kurdistanê. Doktor Rêbwar zor bexêr bê. Ême hemûman dezanîn xweştêk şaraweş niye ka xemî Tirkiya PKK ye ziyatır lewey ka şerî DAIŞ bê. هەبوونی PKK ش لە شنگال بووە بە ئاڵۆزیەک ناخۆشیەک بۆ بارزانی و بۆ هەرێمی کوردستان. بە لەبەرگرتنی ئەو ڕاستیانە ئێمە چاوەڕوانی چ ئەنجامێک دەکەین لە سەردانی بارزانی بۆ تورکیا؟ بەڕای من بەداخەوە چاوەڕوانەکان چاوەڕوانی خراپن بۆ خەڵکی کوردستان. چونکو ئەگەر ئێستا ئێمە سەرنج لە دۆخی تورکیا بدەین، سەرنج لە دۆخی حکومەتی ئاکەپە و ئەردۆغان بدەین، دەبینین کە حکومەتی ئاکەپە و هەروەها شەخسی ئۆردوغان خۆی زۆر زۆر لاوازن. بۆچی لاوازن؟ چونکو لە بەرەکانی سووریا زۆر خراپ دۆڕاندیان. جەماعەتە تیرۆریستەکانی سەر بە حکومەتی ئاکەپە سەر بە تورکیا لە حەڵەب و لە هەموو ئەو ناوچانەی کە هەن دۆڕاندیان لە ڕێکەوتنامەی ئەستانا ڕێکەوتنامەی ئاشبەتاڵ بوو کە بەسەر تورکیان سەپاند، پەیوەندەکانی دەوڵەتی تورکیا لەگەڵ ڕووسیا و لەگەڵ ئەمریکایە خراپ دەچێ، تورکیا پەیوەندی زۆر خراپی لەگەڵ ئیسرائیل هەیە، لەگەڵ بولگاریا و لەگەڵ یۆنان هەیە. و هەروەها لە ناو خودی لە ناو خودی تورکیا دەوڵەتی تورکیا زۆر زۆر زەعیفە لە ناو حیزبە کورد لە ناو حیزبە سیاسیەکانە ئێمە بۆ کورد بۆ کورد چاوەڕوانی دەکەین بەو مانایە کە لەبەر ئەوەی کە حکومەتی ئەردۆغان زۆر زۆر زەعیفە تەنها کارتێک بەدەستەوەیەتی ئێستا کارتی کوردە دەیەوێت کوردان لەناو خۆیانە شەڕ بکەن دەیانەوێت کورد دەیەوێت بە هەر شێوەیە بێ کورد وا لێکا کە یەکەم تەقە لە یەکتری بکەن بەو شێوەیە بە ئەمریکا و بە دنیا بێژێ بێژێ کورد ناتوانن ئیستیقراری لە مەنتیقەکە دروست کەن کوردەکان ناتوانن بەیەکەوە ئیدارە بکەن من دەتوانم ئەو کارە بکەم ئەمە ئەمە خواست و ئەمە ویست و ئەمە پلانی تورکیا لەوە زیاتر نییە لەبەر ئەوەی کە دەوڵەتی تورکیا ئێستا لە دۆخێکی زۆر زۆر زەعیفدایە. ڕێبوار، تورکیا ئەردۆگانیش بە تایبەت دژی ویستی کوردە بە تایبەت لە سووریا و هەموو جارێ دژی بەشداری کورد و ئێستاش لە شەڕی داعشدا. ڕۆڵی پۆزیتیفی تورکیا لە چیدا دەبینین ئەگەر سەرۆکی هەرێم سەردانی بکات و لەگەڵ تورکەکانە کۆبتەوە؟ بەڕای من هەر وشەی پۆزەتیڤ ڕۆڵی پۆزەتیڤی تورکیا ڕستەیەکی ڕستەیەکی نادروستە چونکو دەوڵەتی تورکیا هەروەکو دەوڵەتی ئێران دەوڵەتێکی داگیرکەرە لەسەر کوردستان دەوڵەتێکی داگیرکەر ناتوانێت پۆزەتیڤ بێ ئەگەر ئەو دەوڵەتە داگیرکەرە زیاتر لە 20 میلیۆن کورد لە باکووری کوردستان دەچەوسێنێتەوە بە تریلیۆن دۆلاری لە کوردستان دزیوە بە سەدەهان مرۆڤ هەزان سەدان هەزار مرۆڤی ئێمەی کوشتووە. لە ساڵی 923 ئۆکتۆبری 923 کە دەوڵەتی تورک دروست بووە بە تایبەتی لە 924ەوە حکومەتی ئەتاتورک و ئیسمەت ئینۆنیۆ کوردیان کوشتووە ئاسووریان کوشتووە ئەرمەنیان کوشتووە هەتاکو ئێستا لەبەر ئەوە پۆزەتیڤ بوونی دەوڵەتی تورکیا مانایەکی نییە بۆ کوردستان بە پێچەوانەوە ببوورە بە پێچەوانەوە دەوڵەتی تورکیا و هەروەها دەوڵەتی ئێرانیش دیارە کە ئێستا باسەکەمان لەسەر دەوڵەتی تورکیا تەنها بە مانای نەهامەتی تەنها بە مانای شکست و تەنها بە مانای زەرەردان لە خەڵکی کوردستان دێ ئەمە قسەیەکە کە دەبێت لێی تێبگەین. جەنابت سەرۆکایەتی کۆنگرەی نەتەوەی کوردستان دەکەی جاران کۆنگرەی نەتەوەی کوردستان کەنەکی ڕۆلی هەبوو لە کێشەکانی کورددا لە ناو پارتە سیاسەکاندا ئێستا لەم لەم کێشانەدا کە زۆر کێشە هەیە لە بینی پارتە سیاسەکانی هەرێمی کوردستان هەمووی کوردستان بەگشتی و هەرێمی کوردستانی عێراق بە تایبەتی ئێوە چ ڕۆل دەبینن بێدەنگن هیچتان هەبووە؟ نا نەخێر ئێمە بێدەنگ نین ئێمە ئێمە بە بەردەوامی هەوڵەدەین کە پرد لە نێوان لایەنە سیاسەکانی کوردستان دروست کەین چونکو ئێمە پێمان وایە خاکی خەڵکی کوردستان لەسەر خاکی خۆی خەڵکێکن کە دەتوانن سیکولاریزم دەتوانن پلورالیزم دەتوانن دیموکراسی بپارێزن لە ناو گەلی ئێمەیە یەزیدی هەیە یارسان هەیە کاکەیی هەیە عەلەوی هەیە، سوننە هەیە، ئەرمەن هەیە، ئاسوور هەیە، ئێمە دەتوانین پێکەوە وەکو هاوڕێ، وەکو خوشک و برا پێکەوە بژین لە سیستەمێکی دیموکراتیکا. ئێمە ئێمە ئێستا بۆ ئەوانە کار دەکەین. یەکێک لە کارەکانی ئێمە ئەوەیە کە هەوڵ بدەین بە باشترین شێوە ئەو تێگەیشتنە لەناو پارتە کوردەکانە دروست کەین کە لە ناو کوردستانا جێگەی کاری سیاسی بۆ هەموو ڕێکخراوێکی سیاسی هەیە لە کوردستانە هیچ کەسێ پێویست ناکە بترسێ هیچ کەسێ پێویست ناکە نفوزی خۆی بترسێ بەڵام لە دەرەوەی سەنگەری دوژمنە، لە ناوەوەی سەنگەری دوژمنانە، ئەبێ هەموو لایەک لە ناو سەنگەری کوردستانا بێ و بەو شێوەیە ئێمە نزیک بینەوە. بەڵێ دکتۆر ڕێبوار زۆر زۆر سپاس. دەستەکانت خۆش. سپاس. دکتۆر ڕێبوار ڕەشید هاوسەرۆکی کۆنگرا نیشتمانیا کوردستان مێڤانی کورد کونەکشن بوو. هەر لە هەرێما کوردستانا عیراقی و لێ دەڤەرا گەرمیان وەکا گەلەک دەڤەرên دیên عیراقا دەوڵەمەندا نەفتێ گەلەک zarok dibin qurbaniyên aloziyên siyasî û ewlehiyê. Li şûna ku li xwendingehan çavdêrî li wan bê kirin, berpirsyariyên wan gelekî ji şiyanên wan zêdetir bin, zêdetir dibin. Peyamnêrê Dengê Amerîka li Kerkûkê jiyana du zarokên du zarokan wêne kiriye ku dahatê jiyana malbatên xwe ji komkirina qotiyên nav gilêşan dabîn dikin. یاسری تەمەن 14 ساڵ کە منداڵێکی ئاوارەیە، ئاوارەیی و دەستنەڕۆیی و بێباوکی ناچاری کردووە شان بداتە ژێر سەختی ژیان و لە نێو خۆڵ و خاشاکدا بژێوی دایک و خوشک و براکانی دابین بکات. من باوکم مردووە، من ئیش دەکەم بۆیان، دوو برای ترم هەیە لە ماڵەوەن و خوشەکەشم و دایکیشم، من کاریان بۆ دەکەم و مەسرەفیان دەکەم، پارەکەم ئەدەم بە کرێی خانوەکەمان، لێرە قوتوو فافۆن لەم خۆڵ و خاشاکەدا کۆدەکەمەوە، تەنها من کاریان بۆ دەکەم. یاسر کە ڕۆژانە دوانزە سەعات بۆ پەیداکردنی کرێی ئەو خانووەی کە تێیدایە لە ناحیەی ڕزگاری لە نێو خاشاکدا کار دەکات و پاش کۆکردنەوەی شتی فڕێدراوی ماڵان بە ماتۆڕسکیلەکەی دەیبات بۆ فرۆشتن. من لەناو ئەم خۆڵ و خاشاکەدا کار دەکەم، ڕۆژانە پێنج بۆ 6000 دینار پەیدا دەکەم، ئەیدەم بە کرێ خانوەکەمان، ماڵەکەمان لێرە نییە لە جەلەولایە، لێرە ئاسن و فافۆن کۆ دەکەمەوە، کرێی خانوەکەمان 3000 دینارە. جگە لە یاسر دەیان منداڵی تر لە نێو خۆڵ و خاشاک و پاشەڕۆی ماڵاندا بژێوی ڕۆژانەیان پەیدا دەکەن بەبێ گوێدانە باری تەندروستی. لێرە ئیشەکەم دوو هەفتە ئیشەکەم لێرە ئەیدەمە 50 هەزار بۆ حەسەنایەکە دوو هەفتە هینەکەم ئاسنەکەم و ئەیدەم لایەوە بۆ حەسەنایە 50 هەزارم بۆکە لەبەر نەبوونی لە مەکتەب دەرچوومە. قەیرانی دارایی و کەمکردنەوەی مووچە و ئاوارەبوونی هەزاران خێزان، هەزاران منداڵی ناچار کردووە کە بۆ پەیداکردنی بژێوی خێزانەکانیان کاری قورس ئەنجام بدەن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. فەرماندەیی سەرکردایەتیی ناوەندیی هێزەکانی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا هاوکاتی سەردانەکەی بۆ شاری کۆبانی، وەک سەرکردەکانی هێزی سوریای دیموکرات دەڵێن، ژەنەراڵ جۆسێف ڤۆتێل دڵنیایی داوە کە شاری منبج پارێزراو دەبێت لەلایەن هاوپەیمانانی نێونەتەوەییەوە لە بەرامبەر هەر هەڕەشە و مەترسییەکی تورکیا. Şêwremendê Fermandariya Giştî ya Hêza Sûriyaya Demokratîk Qesedê Nasir Hac Mensûr ji bo Dengê Emerîka serdan nirxand û dibêje serdana fermandarê Emerîkî piştgiriyeke pir mezin e ji bo hêza wan. Di cewherê xwe de ev hatina wî dana destekê bû. Destekek mezin bû ji Hêzên Sûriyeyê Demokratîk re. Isbata dewamkirina alîkarî û dan û stendinê ye. Berdevka Operasyona Xezeba Firatê Cîhan Şêx Ehmed di kongirê çapemenî de li bajarê Hesekê Tekez kir ku çekên giran gihiştin destê şervanan piştî ku fermandarê Emerîkî serdana hêza wan kir. Şêx Ehmed tekez kir ku mijara gefên Tirkan ser hêza Qesedê û Minbicê bi fermandarê Emerîkî re hate nîqaşkirin û hat tekezkirin ku Minbicê herêmeke rizgarkirî ye û ewle ye. û di bin parastina koalîsyona navnetewî de ye. Alanekî parastinê her kes yanî di weliyên wê were parastin ji ber ku sîstemê wê hinekî sîstemekî cuda ye yanî mantiqakî cuda dikeve ji bo ya parastinê wê vî şeklî were çêkirin heta niha jî yanî ji bo mudaxelekirin ya jî ketina tirkan Sûriyê de ev neyê qebûlkirin û ti caran wê neyê qebûlkirin. Şêwremendê Hêza Sûriyaya Demokratîk Qesedê Nasir Hac Mensûr daxwaz ji rêveberiya Serok Trump dike ku asta piştgiriya hêza wan pirtir bibe. Nexasim ku niha Hêza Sûriyaya Demokratîk amadekariyên dawî dikin ji bo rizgarkirina bajarê Reqayê. Ji ber wî hawî em bi hêvîdar in di merhela nuh de ne tenê ev alîkarî dewam bibe û alîkariya dema çû dewam bike, wê alîkarî hîn jî zêde bibe. Kî xuya dike ev îdara nuh pir bi biryar e li hember terorê şer bike, pir bi biryar e gelek guhertinên cidî çêke û ava jî êdî li ser erdê tê dîtin. Hêjaya balkişandinê got di nava du hefteyan de bi hezara kîlometrên çarkoşe li ser destê şervanên Qesedê ji herêma Reqa û Dêra Zorê hate rizgarkirin. Û niha fermandarên şer yên Qesedê dibêjin ku ew amade ne ku dest bi operasyona rizgarkirina bajarê Reqayê bikin. Zana Umer Dengê Emerîka, Hesekê. پۆلیسی ئەڵمانیا دەستی کردووە بە گەڕان لە دەیان شوێندا لە بەرلین کە پەیوەندییان بەو مزگەوتەوە هەیە ئەنیس عەمر هێرشبەری ماشێنەکە سەردانی کردووە. ئەم کردەی پشکنینانە دوابەدوای بڕیاری دەسەڵاتداران بووە بۆ قەدەغەکردنی ئەو نێوەندەی مزگەوتەکەی بەڕێوەبردووە. پۆلیس دەڵێت نزیکەی 450 ئەفسەری پۆلیس دەستیان کردووە بە گەڕان لە 24 شوێندا کە ژمارەیەک ئەپارتمان و دوو ئۆفیسی کۆمپانیا و شەش ژووری زیندانەکانیشی تیادان. پۆلیسی ئەڵمانیا دەڵێت، ئەو مزگەوتە لە ژێر چاودێریدا بووە، چونکە توندڕەوانی ئیسلامی زۆر لەوێ بوون و وەک شوێنێکیش بەکارهاتووە بۆ گواستنەوەی خەڵک و کەرەستەی لەشکری بۆ شوێنەکانی شەڕی لێن. Li Ustralya jî polîsên dije tîrorê zelama girtiya û dibêjin wî li ber bû rênimayiyan bide DAIŞ ka çawa mûşekan dirist bikin. Polîsê Federalî yê Ustralya zelamekî 42 salî girtiye piştî sal û nîvên çavdêrîkirinê. Haytham Zahab hatiye xetebarkirin bi lêkolînan li ser diristkirina amîrên ku bi lîzerê kar dikin DAIŞ haydar dike li demê hêrîşên Hevpeymanan û herwesa hewlên dirustkirina mûşekan ji bo daiş. تورکیا ڕۆژنامەوانێکی ئەڵمانی بە ناوی بە تاوانی تێرۆریزم زیندانی دەکا. دادگایەک لە ئەستەنبوڵ فرمانی زیندانیکردنی کاتیی پەیامنێری ڕۆژنامەی دی ڤێڵتی ئەڵمانی داوە و ئەم فرمانەش بووە مایەی کاردانەوە لەلایەن ئانگێلا مێرکل ڕاوێژکاری ئەڵمانیا. ڕۆژنامەکە دەڵێت، دنیز یوجەل بە بڵاوکردنەوەی پڕوپاگەندە بۆ تێرۆریزم و بڵاوکردنەوەی ڕق و کینە گوناهبار کراوە. ئەم ڕۆژنامەوانە ئەڵمانییە لە ڕۆژی 18 ی مانگی دووەوە دەستگیر کراوە. ڕاوێژکاری ئەڵمانیا دەڵێ ئەم بڕیارەی دادگای تورکیا بڕیارێکی تاڵ و مایەی هیوابڕانە. Her sal Yekîtiya Ewropî du bajaran destnîşan dike ji bo ku bibin paytextên keltûriyên Ewropa û bi dirêjahiya salê jî çalakiyên wêjeyî û keltûrî Mêvan dikin. Bajarê Axus yê Danîmarkê yek ji wan du bajêrên ev sal e. Li pişt van 18 peykeran hunermenda Nerwîcî ya hunera peykertaşiyê Marit Benthe Norheim heye. Ew peykerên rastiyên jinên rihên wan ji kultûrên pirreng yên cîhanê tên ku hin ji wana bi keyfa xwe welatê xwe hiştine û hin ji wana jî neçar mane ji şer û duberiyan reviyane. Eger tu li vê koma peykera mêze bikî, hind ji wan rehet tena xwe cih bûne. Ew nûneratiya rast ya heşt cengên cuda dikin. Ew ji şera rizgar bûne û wan bawerî bi paşerojê û aştiyê heye. Bi vî awayî ez bawerim ew serpêhatî û çîrokên giring nîşa me didin. Benthe Nurheim xala hevbeş ya peykerên van jinan nîşa me dide û dide zanîn ku ew hemû di ser 70 saliyê re ne. Min biryar da ez serpêhatiya raboriyê jinên di ser jiyê 70 saliyê de nîşan bidim. Ew dibêje projeya wê ya bi navê Gemiya ji Bîranînan Dagirtî sala borî gihaya Muzexaneya Jinan ya Aarhus piştî geşteka dirêj ya sê mehan di peravên Derya Bakur re. Ev koma peykeran yek e ji verêjek zêde ya hunera Bent Nurheim û ew dibêje, Gemiya min dagirtiye ji hesretê, dagirtiye ji jiyanê. Ez dixwazim tekezê li ser wê yekê bikim ku em hemû di yek gemî de ne. Pîşangeh weke navenda kultûrî ya bi riya avê gihayê hev tê naskirin. Armanca sereke ew e kes bên ba hev. Vî awayî kesên ji netewên cuda dikarin bên ba hev. Gelek kes bi hev re dikarin gemiyekê pêk bînin. Ez bawer im 18 netew di gemiyekê de beşdar in. Wiha armanc gihandina hev ya kesan e û helbet em ji bingeha xwe ji Danîmarkayê tên, derbarê vê pirrengiyê de diaxivîn. Lê hêza me heye em guhdariyan yên dîn jî bikî. Hunermend Marit Nurheim dibêje ew bi hêviya karê wê li ser têkiliyên van jinan û çîroka viyan û êşan bîne pêş û xizmetê bike ji bo ku çendî em cuda bin jî lê di gelek aliyan de em wek hev in. Piştî pîşangeha wê ya bi navê Gemiya Min ya ji Bîranînan Dagirtî li dawiya Nîsanê li bajarê Aarhus bi dawî dibe dê bi riya deryayê qesta cihekî din bike li Ewropa. دەخیلیشێک بوو لە کەشتیە جوانەکان کە هەم ئەتوانی بە دوو ڕەهەند بیری لێ بکەیتەوە ڕەهەندێکیان داکۆکیکردن لە مافەکانی ژنان ڕەهەندی دووهەمیشیان بەشداری گرنگی ژنان لە ژیانی کۆمەڵگادا. و شێوەی نوێ ڤێ پیشانگەیە ژی ئەوە کو تێتە ڤەگوهاستن ژ جیهەکی بۆ جیهەکی بتایبەت ژی دوێ بەڵەما جواندا و پڕ مانادا بێ چەندێ ژی ئەم تینە دوماهیا بەرنامە کورت کونەکشن یا بێ ڕۆژی یا سێشەم بێ ڕۆژە هەینی دیسان مە جڤانە دگەل وە هەر شاد و بەختەوەر بن و خودا حافیز. هەر شاد بن.